Bonjour, dans cette vidéo, je vais faire un premier exercice dans le cours de la résistance électrique. Et voici l'énoncé de l'exercice. Alors, votre collègue de classe a trouvé un conducteur ohmique où ses anneaux colorés ont disparu. D'accord? Donc, واحد الزميل ديالك في القسم لقى واحد un conducteur ohmique. Donc les anneaux colorés ديالو اختفوا, ont disparu. Il a utilisé un instrument de mesure pour déterminer la valeur de la résistance. كنعرفوا بأن chaque conducteur ohmique a sa propre résistance électrique. كل واحد عنده la résistance électrique ديالو الخاصة به. وهذيك la résistance électrique, elle peut être déterminée par plusieurs méthodes. Et parmi les méthodes, on peut la mesurer à l'aide d'un appareil. D'accord? Donc كنعبروها بواحد un appareil, واحد الجهاز. وكذلك on peut utiliser les anneaux colorés pour déterminer sa valeur de la résistance, يعني sa résistance électrique. d'accord. ولكن هنا ما عندناش هذوك les anneaux colorés ما عندناش. اشنو دار votre collègue اشنو دار؟ Il a utilisé un instrument de mesure, un appareil de mesure. Voir ici, voir document séquence. Donc هذا هو le document ديالنا. اشنو دار؟ خدا هذا لو كوندكتور اوميك هذا اللي ما مطبوعينش، اللي هذوك الالوان تمحاو، كانوا مطبوعين وتمحاو. Il a utilisé un instrument de mesure. هو هذا l'instrument de mesure عطاه هاد la valeur ديال 650,0 اللي هي 650. 650 اش غتكون؟ شنو هي l'unité internationale de la résistance électrique? C'est ohm, bien sûr, c'est ohm. Alors, on passe à la première question. La première question dit nommer l'appareil de mesure utilisé. يعطي السميه ديال l'appareil اللي استعمل هذاك الصديق ديالكم باش يقيس la valeur de la résistance électrique. Ou après, la deuxième partie de la question, donner la valeur mesurée de la résistance. Alors, quel est l'appareil utilisé ici? Donc, on commence la correction de l'exercice. Donc, la première question, c'est, ou bien la première réponse, c'est l'appareil utilisé et c'est l'ohmmètre, bien sûr. هذا كنسميوه ohmmètre. هذا هو الجهاز اللي كنستعملوه باش نقيسوا la valeur de la résistance électrique. Alors, à quoi est égale ici la valeur de la résistance électrique? Bien sûr, elle est égale, donc la résistance électrique, la valeur de la résistance, est égale 650 ohms. On ne doit pas oublier l'unité internationale et aussi, on ne doit pas oublier le symbole de la résistance électrique, c'est R. Donc, on doit écrire R est égal à 650 ohms. D'accord? Alors, passons maintenant à la deuxième question. Donc, qu'est-ce qu'il nous dit? La deuxième question, déduire les couleurs des anneaux du conducteur ohmique utilisé. Alors, on a dit déjà que les anneaux colorés de ce conducteur ohmique ont disparu. اختفوا. ولكن احنا عرفنا دابا la valeur ديال la résistance. Donc, on peut déduire, ممكن نستنتجوا هذوك les couleurs ديال les anneaux colorés. الوغ منين غنستنتجوها؟ طبعا غنديرو ديك الطريقه العكسيه ديال كيفاش كنجبدو هذيك لا فالور ديال ريزيستونس، يعني كنعاود ما ناخدو لي زانو كولوري ونجبدو منهم لا فالور دو لا ريزيستونس. هنا ناخدو لا فالور دو لا ريزيستونس وغنجبدو منها كوا لا les anneaux, bien les couleurs des anneaux colorés. D'accord. Il est بغينا نديرو هادشي, on doit se baser sur cette valeur. ايوا لاحظ معايا هنايا هاد لا فالور فيها هاد لو شيفر اللي كيكون على اليسار، وفيها هاد لو شيفر اللي كيكون الثاني، لو شيفر الثاني على من اليسار، وهنايا عندنا كنحسبوا لو نومبر دو زيرو. اتونسيون هنا ما كنشوفوش لا فالور هي زيرو، لا شحال من زيرو عندنا واحد، عندنا زيرو واحد. Alors, la première couleur غتكون هي le bleu, la deuxième couleur غتكون vert, و la troisième couleur غتكون marron. غتقول لي منين جبتي هادشي؟ alors تذكروا معايا لو طابلو اللي كنديروا فيه لو كود دي كولور دي ريزيستانس. هنايا شاك كولور عندها لا فالور او بيان لو شيفر كوريسبوندون ديالها. هنا غنبداو نشوفوا بكل سهوله 6 اول يعني هذه لا بروميير لو بروميير انو شحال الرقم ديالو؟ الرقم ديالو هو 6. اذا خصنا نمشيو نقلبوا على 6. فين هي 6؟ يا لو 6. شنو هي لا كولور كوريسبوندونت؟ لا كولور كوريسبوندونت هي لو بلو. الوغ لو بروميير انو شنو هي لا كولور ديالو؟ هي بلو. On passe à au deuxième anneau.
لو دوزيام انون هذا هو لو شيفر كوريسبوندون او دوزيام انون، حيت دائما حنا مرتبينهم، هادو كيكونوا مرتبين بحال هكا. هذا هو لو بروميي انون، لو دوزيام، وهنا لو نومبر دو زيرو كيعطينا لو تروازيام انون. هنايا 5 5 سي لو شيفر كوريسبوندون ا كوا ا لا كولور فيرت. اذا شنو هي لو دوزيام انون؟ اش غيكون لا كولور ديالو؟ غتكون لا كولور ديالو هي فيرت. داكور. نمشيو لو تروازيام. لو تروازيام ما غنشوفوش زيرو، ماشي غنديرو زيرو هنايا وغنمشيو نقلبو على صفر شحال المقابل ديالو هو لو نوار ونكتبو لو نوار. لا، خصنا نشوفو شحال من عندنا من صفر. il y a combien de zéro، il y a combien de chiffres de zéro. il y a ان سول زيرو، يعني واحد. كاين واحد زيرو واحد، يعني حنا شنو العدد اللي خصنا نمشيو نقلبوا عليه؟ خصنا نقلبوا على 1. اذا غنمشيو لو طابلو نقلبوا على 1. اذا 1 شنو هو هذا، وشنو هي لا كولور كوريسبوندون ديالو؟ هي لو مارون. الوغ لا تروزيام كولور هي لو مارون. داكور. Ici, on passe ici à la troisième question. Dessiner le boîtier de conducteur ohmique en figurant ses anneaux colorés. هنا قال لك dessiner رسم le boîtier de conducteur ohmique. يعني ما تعطينيش لو سامبول نورماليزي، هذا هو اللي بغاو يعني هما. ما باغينش هما لو سامبول نورماليزي، بغاو الشكل الحقيقي ديال هذاك لو كوندكتور اوميك، ونكونوا راسمين عليه هذوك لي زانو كولوري. بيان سور كيكونوا 3 زانو كولوري اللي كيكونوا رابروشي، وكتكون كيكون واحد لانو كولوري اللي كيكون بعيد عليهم شويه. اذا خصنا نرسمهم بهذا الشكل هذا طبعا. اذا اون باس على لا تروزيام ريبونس. دونك لو بواتيي دو كوندكتور اوميك ايسي اش غادي يكون؟ هو هذا. اذا لاحظ معايا انا رسمته غير باليد باش يسهل عليا الرسم دغيا. اذا لاحظ معايا كيكونوا 3 زانو كولوري رابروشي متقاربين مع بعضياتهم، وكيكون واحد الثالث اللي ما كيهمناش في هذه السنه هذه. الوغ شنو هي بروميير كولور؟ لا بروميير كولور شنو هي؟ لو بلو. اذا غنكتبوا هنايا بلو. الا كان عندكم الالوان تلونوهم، ما كانش غديروا لهم هذه الطريقه هذه، ديروا سهم وتكتبوا الاسم ديال لا كولور. لا دوزيام كولور فير. اذا لا دوزيام كولور فير. لا تروزيام كولور مارون. صافي. اذا هذه هي لا ريبونس ou bien la correction de l'exercice 1.